آیا یلہ کنے، آ لوگ بانک و آ شریک حیات و آیا یلہ کنے۔ حیوانیت تہا انسان ترقی کو، ہما بیماری، ہما عیب، ہما تباہی گوستگیں امتانی تباہ بوگے سبب بوتا، پدا اے دور مردماں چہ تو آورتن تو اے دور ڈلگتریں دود و رہبندش کرتن تو دنیا سرش برمشت۔ ملکاں قانون پاس کو کہ مردین گوں مردینا نکاح کرت کن، زالبول گوں زالبولا نکاح کرت کن۔ و ہنچو حیوان بوتنت کہ اے دور جنین آدما ہم ہمے ہبرارا قبول کو و ہمے بیرکش گپت و گشتن دنیایا۔ شور و ہنگامہ اش کو کہ بلے جنین گوں جنینا نکاح بکن، مردین گوں مردین۔ و ای نکاح معنی اش، نکاح معنی یک قول و قراری کہ دو حرام پہ یک دگرا بیایا حلال ببا۔ یکی دگی چیزی ببی تو یکی دگری۔ چہ کہ کلیں مردینانی جسم و جانی اعضا و جوارح یک، تمام زالبولانی ہم ہمے پیم یک۔ یک قول معاہدہ شریعت حکمانی چیرا بی کہ آئی تہا مردینے گوں قول و وعدہ یا گوں گواہ و شاہدہ یک مردینے وتی زالبولے سانگ کن، زالے مردے نکاح کہ یک حزمے و خدابندے موجود بی، یک نکاحے وانگ بی، یک قولے بی، یک اعلانے بی، حتی کہ قبض و کاگدے بی، نوشتہ کنگ بی کہ فلانا مردم فلانا سال و زمانگا عروس کرتا۔ وتذرون ما خلق لكم ربكم من ازواجكم۔ آ شہبانکانا کہ اللہ پہ شما پیدا فرمائینتا، آ نکاح سلسلہ جنینانی شما یلہ دات۔ شمے لوگ بانکاں۔ ہمایانا پہ شرط نکاح بزور تو وتی زندے کاروان و قافلہ تہا گوں وتا ہمراہش کنے۔ کہ اللہ رب العزت اے سکون شمے زالبول کرا اشت، لیسکن الیہا، تاکہ مردین وتی ژندی و پندی و وتی غم و رنج و تمام چیزان زوری تو وتی مہربان و غمگساریں لوگ بانک کرا کہ رو، آ تمامیں غماں بیحال کن، آرام و سکون اربز۔ بچارنت بی بی اے دور ء کجاماں کہ وتی لوگ واجہ سکون و آرام دینت و کجاماں کہ آ بدبخت چہ ڈن ء پیداگیں چہ حالتی ء ادا کہ کاینت تیرکو ء گردن ء بر۔ پیسرا تیرکو چلا ہے۔ انچو کہ جکی دین گردن ء۔ تو ای نہ کرتا، تو آ نہ کرتا۔ آ بزگ چہ ہورا در شت و اہت و نوکے چیر اوشت۔ ہورے سر و نوکے چیر۔ ہمیشی نام۔ و شما چون کرے او قوم لوط؟ اللہ پیغمبر آنے گوشگا، تذرون ما خلق لكم ربكم من ازواجكم بل انتم قوم عادون۔ حقیقت چی کہ شما یک قومی کہ اللہ حکمش سرگوازین کرت۔ نہ منتگ اتش اللہ فرمانا۔ اللہ۔ قوم از ہژم زرت، غصہ کرت، غضب کرت۔ وتی اصلاح بدلا قالوا لئن لم تنته یا لوط، او واجہ لوط، اے گپاں وتی ہم بل، اگر ہمے پیم دارے وترا، و اگر تئی کار و دندا نو ہمیشے کہ مان ترے و کائے مارا کلہ بند کنت کہ اے مکنت و آ مکنت، اگر اے وتی داسپانان و اے وتی کاراں یلہ نہ کنئے، لتکونن من المخرجین، گڑا دیر نبی کہ ترا ما گلینیں۔ ما ترا چہ وتی ملک و ڈیہا در کنیں، گڑا تو در کرتگینے حساب کپتا، گڑا بزاں تو مئے راج و ملک و قوم ءِ حصہ و بہرے نہ ئے۔ برو کجا کہ روئے۔ اللہ ءِ پیغمبر کہ خبر اشکت، آئی ہم دگہ عذری پہلی نہ لوٹ، نہ ببخشے، معاف کنے، ما مزدگ برا ہچ نہ گوشاں، شمار کار ندارم۔ فرمان کو نہ، انی لعملکم من القالین، او منی قوم، شمئے اے سیاہ و تہارین و اے سلیں کارا من ہم بیزاروں چہ شما۔